ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرهم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها حفرهم كم سلكا أحفرهم هي من أكل باي أحفرهم هي حابن حزبي أحفرهم بسحهم كماميرهم أطوار تخمروا نسيلوا منيروا فطرتهم زسروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا لكت سعرتهم وجو يكدنوا محلى نيكت سانتا زعابيو سلكي الوفترت سيطان زساسيو عمس مغنتهم لغيتنا ماتوا سلام تغاتاتلتي سول ميديا بزوزلكم وسلامكم يبزح خندقس كنتس ايرتراونت كورمنت هنرسع كلاتكم تغاتاتلتي سول ميديا بتي كي تحللكم لايك شير سبسكرايب بمغبار نو سول ميديا معبايت غبرو دلكم استواصو دغيمه دغاغيمه بلب اندامسكونكو لومي ازي اگداس تمزي امتو خصمعو وي كاختريو خمصنعكم هو اسكا كبور جنرال سبحات افريم انتاي إيلو نيرو ابوتاتنا خموخا اياتاتنا نزولو دزي انتاي قديفملو نزبل اسكا ناي كبور جنرال سبحات افريم نحن سودان يتقبلاتنا من عواتنا حقيفة أديفاتنا حقيفة عبيتناتنا الزنكولو زخمو حقيفة مودعتها أوروبا غيدا دول أمريكا غيدا دول سالا سودان غيد مر إثيوبيا أكيوم كتفونا ترحيم حسيو كم تتزاربنا له عفايوان أمسيكا سبن دارشن كان يتز مقتال سودان كا أبو حبيب نهزي إرترا تقبلو معقوبي هبو مودعتها خاف سودان يسب من عبد الله بسيط نحنا إزاي خنرسعو عين خدمنا نزين دحرس إناس نفسنا خنرسعنا حواتنا سودانوين أبسقم قالوا قداموت نحنا براب قلنا منخون واه قدمي 12 عامات كبر جنرال سبعات افريم استزاربوه حزب السودان ان حردات تصقيم تشغيرو قداموت ايرتراويان ابغنم دو كنبل كم زلنا يملأت محلالفو كبر جنرال سبعات افريم بتعمي حقوسنا حزب السودان يحقوسنا حزننا حزب السودان كا عطفيتا لعليهم يحزننا خم ايرتراويان مالت بتعمي طعمات حزبيهم انا بالسودان يمصي طعماتي زمارهم السوداناويان يلن زمارهم سيلن السوداناوي طعماتهم سلازي زي ايدهم يمرخيبهم دلو املاك اخاب ذاتيهم دلو شجرن صقمم صبان كاو اناغيفون نامغد سلام املاخ مرحوم ناي كل غزي صلوتنا ايتوم صليت ليتن معالتن كاي حوات صلوتكم حزب السودان اب تغبرلو ذكروهم يخلوكم زدلي لما انتي بوغن ليبيا تشاد غيرنا بدارفور كاتوا افلاي دصعانا اصوارات مالتي بحيلتات مكلخال ناي سودان درون مدقعتي غطيمون تكلو اصوارات حقومش تخوينلو زغا كبع الامارات كمغا ببع الاثيوبيا غيرو نبع ليبيا زاتو خب ليبيا حدا جنرال انو تي جنرال كا قند عسوب كدامي كمتناي ار اس اف كمتناي بعد ابي احمد كوينو بدارفور شاد غلغيركا ناب اصوارات ناب دعمل سريع ابزن هالكم يقول لهم ده كمزي غطيمون دلو زياتن ابز حلف اوان كم زفلت تناي دعمل سريع قبر شبرا فكيرو نيرون تم قربا بتهاجرات نو اندحردا يمكن اقرن ترياك يمكن بدرون غير خاطو كنيدو قال اندابله ليتن معلتن دارغا معلتاوي لك خمتناي بعد ابي احمد بحر زلو وزي ودي اسمعوا منين الان
قبل كده بيقولوها الناس الآخرين، لكن سواء منين الآن إحنا أي طيارة تقوم من أي مطار من دولة مجاورة، أي طيارة تسقط تضرب تقتل أي مسيرة بتقوم من أي مطار، إحنا بالنسبة لنا هدف مشروع، هدف مشروع. ونحن من اللي نكون متأكدين طبعا، لو ما متأكدين ما حنقول الكلام ده. أي طيارة أي مسيرة بتقوم من مطار، المطار ده بالنسبة لنا هدف مشروع. كلام ده يا زياتهم تحقيقهم كابتا أفريقيا تبال أهبور كتفو خلولهم أطواراتن لوجستيكن تعينن بوغن ليبيا ناب دارفور كأتوا زفتنا كافلاي بدرونات سراويت منقس السودان ناب حقومش تغيرن اللوا تتعنت بقطتها كاب إمارات ندعمل سريع زتلاخو خينو دعمل سريع أطواراتن تتوقستن عدكن سنكن بمجد ليبيا بحجز ليبيا جنرال حفتر مجد دبوب السودان كم أون بأير كل أير إثيوبيا كأتو كم زتصنحون يفلت مالتي كل أير نا إثيوبيا تتكيمهم كم أون أير نا إثيوبيا أبز حلف أوان أب نا تجراي مجد أير نا إثيوبيا بمنتاي زحمة ويكا بمنتاي زفلت النحردايلنا أطوارات بمجعز أطوارات بممللاس مالتي التقدام أي تارجيتهم كا نبورتو السودان تقاطعات إركا بو خمدلياتهم أطوارات نخوتو أبتي استجبرنا ناي درونات متقعت بإمارات عرب نبورتو السودان ون اسو زنقلي نيرو حيل بحري إرترا نابو بمخاد كا بدحريو نابورتو السودان زغون نغرات كقاتم أي كألن مالتي امبر ببورتو السودان جيروم يمتي كاندي أطواراتن تتوقستن نابو بمئتاو ببحرن بمريتن إرترا قداي نمقبار زتحاكنا وديت مالتي خمز نريو دلنا كا كاب معلتنا معلتي فشلت سعرت نداقاتهم يزغي دلو إذا ما قد أير إثيوبيا زجبرو زلو أنت تابع للسوداناويان كمون استفال عليه شرحن كمون أبتي كبابي زجبرو بعزي أتأيف نجارات جن كلنا زجبو ما قد أيرين إحنا خم إرتراويان سوداناويان إذا ما قد أير كين تكا إذا ما قد أير نزياتهم جنزبكا مخفال مالت بعالخان هزبها ما شافي مخفال مالتي أبزن هاي تجراي كينات زنبرخا أطوارات سراويت بمجعز زفلت زي كل أير ناي إثيوبيا دا تتكمكا ناب ليبيا ديو كمون ناب بعال دبوب السودان جيركا ناب بعال تشاد ليبيا كمون بقطتها أطواركا بعال إمارات ناب بعال ليبيا مرقاف مقرات زقبر نعنا خم إرتراويان إزي أقداس سلزوخونة قدامنت ناي قدامنت إزي ما قد أير ناي إثيوبيا ولا أبتن نبرو لهاجر ولا حنتي كتمان أو حنت كتما يخون إذا ما قد أير ناي إثيوبيا خين تكم كم إرتراويان دورو سوداناويان ون جميرو مالو ما قد أير ناي إثيوبيا نخيتو قومو ناي إماراتون خيتو قومو مالك سلمنتاي بعلخا نحراري خان يشافي خان جنزب أيتهمنيها السوق ساب زغنغا نحنغا مع أنت أنا شتا بيلنا أتي قبل علي حزب السودان زور دولة شاف لك خمتا خبور جنرال سبحات إفريم زبلا سوداناويان شجر كقاتمهم كله نحنا خم إرتراويان قداموت أبغنهم زي أستمع أرواس كنا كبور جنرال سبحات إفريم خصوصا لكم خيلي ولا أب تيليجرام ويا واس أب هاي بولني نحنا سودان يتقبلاتنا أواتنا حقيقة أديساتنا حقيقة عبيتناتنا زون كله زدخم حقيقة مودعتها أوروبا قيد دول أمريكا قيد دول سالا سودان قيد مر إثيوبيا أكيوم كسونا ترحم حسيو كم تتزاربنا له عفايوان أمسيكا سبن دارشن كان نتيز مقتال سودان كأبو حبيب نهزي إرترا تقبلوا معقوبي هبو مودعتها خاب سودان يسب من عبد الله بسرين نحنا إزيد خنرسعو عين خيننا نزيد حرسي ناس نفسنا خم درسعناي حواتنا سوداناوين أبسقم قالوا قداموت نحنا نبراب قلنا منخون واه قدمي 10 عامت زتزارو خبر جنرال سبحات إفريم السوداناويان أبتجديتي أبصبو كونتات يميرو جن كل جديتي بوليتيكانا إيرترا 10 عامت 10 عامت نقدمي تكيدو زتنبيو كم زي بوليتيكا ناي كالوت كم زي ناي دورها بوليتيكا يكون نا إيرترا بوليتيكا هابتو زحوك سكان 10 3 عامت نقدمي تزغدي من حزب السودان أبز شجر كودق إلو يفلت لك خمزة لما عاد تستزاربا كما أخوينا تسمعك لا تحدث زخيد قالاتي لا تحدث زخيد زي منو قالات
دقيمكا دقاقيمكا زدربة زي يقولوا كله خاء نعنا كم إرتراويان كحلافنا زسكمنا أبجيزة المات برهان زبوننا سوكلاتنا كمون وقعتنا حزبنا كل نجارات حويفو زحبحبو زنبرة حزب السوداني زروقصو زنبرة دچفلقو دصنتو زنبرة خا زاغم جع مالتي زاغم جع ስለዚህ ህዝቡ ሱዳን ሽግር ከጋጥሞ ሁሉ بزي حتو بزي رئيتو إرتراوي أبقدميتو وصيو كمتا خبر بريزيدنت إسياس أفورقي زبلا تينداتات غيرنا مقبال ليكونن حزب السودان أبقى غزانا خلقتو مينا لك حمزة لايكور جنرال سبحات إفرين إذا حلافنا دسكمنا قال ثم من إسياتوا كاب بلك على قعكا وصينا كم عينت نزي نغرات زي فايرال بمقبار قصالي أو حنقولنا خلص سلاسلو زي ود زرباي ما بزقاطامي كبر جنرال سبحات فريم عدمت عنان يمنيلكا بتاعم دس دبلي السوداناوينكا حقوسكم حقوسناي ناتكم حزنكا عصفيتنا على اي حملنا يحزننا لما انتي زي ن اشحات سوداناويان نخصنت بوغن ليبيا زاتو زنبره مقد ايرنا ايثيوبيا كمون اب كمز عينت رسح تغبارات توافيركم تغبروا زلهم صباحنو اكوب دمر تحاسبوا مخانكم كن هاينتالو بقى املاح جن تريو لهم داب حاخوم مش تغيروا درونات ناي سودان كا صلايني غيزي خزنقعا كازفل كل غيزي خا خمتا ود بيتو زبلا مس منغس ايرترا زمخره مس منغس ايرترا دسصقعن زحافره ويكا دفشل يلنمو كبرن موغسن لتزي صعاد منغس ايرترا مالتي مس حايلتات مكلخال ايرترا نملا حزب ايرترا حزب سودان كا انكو حقوسكا قرماكم يواقع كبابي 25 مليون دولار يزقمت واقعوا مالتي تأطورات 25 مليون بتعمي عبا عوتي انقع حقو سنة انقع حقو سكو بقومي لموتكو بدم تجمالك ايجن تلاشتتكو كبور على لهم كبريات توقنا دكتور على لهم منون تماركنا هاجر موتك جنجيبان تددبنا اسكيل تايك ማን ያደበርታ እንደዚህ አርክሶ ያጣላክ ጌታ እንዳሻ ገደልከን እንደ ጉድ ሞትንልህ ቤተ እምነት አቃጠል ካልቀሰን ዝማልህ ራብ ቀጣን ናንተም ጸልይልህ ማን ይዘው ብሎ ነው አሁን ይላይልህ ባንተ ዘመን እኮ አባቱን ያልሰዋ ወንድም ያልቀበረ እህቱ ተደፍራ ቅምሷ ያልተሰበረ እናት ፈርዳበት በደም ያልሰከረ በጥቦ የሌለ ስብል ነበረ ግን ሁሉንም አልፈናል አዝነን ብናለቅስም ያ ሁሉ ድፍረት ግን አያለሳልስም ቤተ እምነቷ ሲነድ ይሁን ያልፋል ባለች ሀገር ሲተራመስ ምህላ በያዘች ካንተ ክፉ እንዲርቅ ጾማ በጸለች ልጆቿን ሰብስባ ይቅር በሉ ባለች ይቅር ባስተማረች ምን አውቀዶ ይሁን ባንተ ድረፈረች አላወቅም እንጂ ኦርቶዶክስ መሆን የሃይማኖት ጥቁ ለእምነቱ መሞት ነው በግና ማረኩ ያሆነ ጴጥሮስ የኢየሱስ ልጆች ነን በሞት ውስጥ ነው ትንሣኤ ያገኘን ስለዚህ አንፈራም እመነን አንተ ሰው ረጋበል ሰከን ሞትን አታርክሰው قربوكي بتعامل نفعتي قلعة نزي جل نزي قلعة زخونة مالتي التحساسبو تحت زيرو مرحنا إثيوبيا اكتب له نتصقمكاي مرحنا إنسان ديبكع صبغت قطميا قطيمات اللي كبرى تقاتلتي تمالي اب سول ميديا 5 تقاتلكم مكانايزد ناي تግራይ ተመሪቆም ከም ዘለው መቀጸልታናቱ ኸአ እቲ መካናይዝድ ኣብዚ እዘን ክልብል ኣይንደልን አርሚ 74 ሎማዓንቲ ብክብ ዝበለ እዚ ኣጽዋራት ዓጢቆሞ ዘለው ኸአ እወ رأيو تقولو ودقولو عتر ود عتر سبرة ود سبرة رأيو مو تكلتي كلتشهن عصرت شموتن أقطع سراجيز كلتشهن عصر شموتن أقطع سرات جراي كورفو عتم مثل سلسل بتعرفوا ناي مجمرة زبونة
وعلى سبورت كارنيفالي من مجمرة علتهم تعزوا زلهم ناي مخفتي مدرخنا እንኳዕ ነዚ መድረኽ እዚ እንኳዕ ነዚ በዓል እዚ እንኳዕ ነዚ ዕለት እዚ ንኩልና ብሰላም ኣብፅሕና ኣብፅሓኩም ክብሉ ይፈቱ تريود لهم الراجعة تريود لهم قربته أبيت ذكره زر الراجعة هذه التهرار ما أبيت فلتوس قربته وقع حدا يبلوكم على هو حزب إرترا بتي جمجع قربت زغنت ليتم معلتن عسب دو على قلق بهالزوع اللون إحنا هون إنات أميرنا نقول نجارات كم زي نريو أم ميدا دي أم ماس ميدا دي أم بايتا دي أم محاوراو دي أم بستفر على نجارات نعقاتكم عاتقنا لكم كم زلنا هتفضلوا يجبا مالس سويل كايكونا سلازي إذا تريوا لهم تي عاتقهم زلوا تأرجوهم كل نجارات تباخاتكم نقول فوق اسكر ايوه صبو غيرنا غنريكم ازي تريو دلهم مانكا فاركيتا رايو كل ነገር اوكي ازي تات معناتي اوكي صبو نغيت ጉድ ከልባችሁ ነው። ኢሳያስ አፈወርቂን ፕሬዝዳንት ካክሮችን መንግስቱ ኃይለማርያምን የገለበጠ ኢህአዴግን ስልጣን ያስቀመጠ መለስ ዜናዊን የቀበረ ኃይለማርያም ደሳለኝን በአብይ የለወጠ አብይ አህመድን ቀለበት አድርጎለት አንበርክኮ ቲፒኤልኤፍን ያጠፋ ይህን ኢሳያስ አፈወርቂ ነው እናንተ እንደ ቀላል እናየዋለን የምትሉት? ጤነኛ ናችሁ? ጤነኛ ናችሁ ወይ? ማንን ተማምናችሁ? ባጫ ደበሌ ማንን ተማምናችሁ ነው? እስኪ ጠጋበል ነው። ማንን ተማምናችሁ ነው? ማን ነው የሚመራው? የኛ የኢትዮጵያ ጀነራል ማን ነው? 5 አለቃ ተወዝዋዥ ብርሃኑ ጁሎን ይዘን ልንሄድ ጫታም ይወላቃ ወለቅላቃ። ኧረ ተው እንጂ ጋይስ። እኔ ጦርነት አልወድም አልደግፍም ጦርነት። ግን ፕሬዝዳንት ካክሮች ግን እውነቴን ነው የምላችሁ አሜሪካኖች ሊያጠፉት ሞክረው አለ ያልሞከረ ማለት አለ። እግዚአብሔር ራሱ ሞክሮታል አለ። ተው እንጂ ጋይስ። የኤርትራን ወታደርስ ምን ልታረጉት ነው? ጅራታቸውን ቆርጦ እኮ ጉድጓድ ቆፍሮ እኮ ነው የሚቀብራቸው ኢሳያስ አፈወርቂ። ማንን ነው ይዘን የምንሄደው? ፋኖ በየደቂቃው የሚማርከውን ኢትዮጵያ መከላከያ ሰራዊት በ3 ቀን እናጠፋዋለን ያለውን 3 ዓመት ተኩል ቂጡን እየገረፈ ያን ሰራዊት። ከዛስ ማንን የትኛውን ጠቅላይ ሚኒስትር አምናችሁ? ዶክተር አብይ አህመድ ካህዲውን ህዋትን ክዶ ፋኖን ክዶ እናቱን ክዶ
አባቱን ክዶ ኢሳያስ አፈወርቂን ክዶ ራሱን የሚክድ አብይ አህመድ ላምኜ ልሄድ አላያችሁም? ለጌታቸው ረዳ ዱቄት ነው ብሎ ከተጋገረው ድፎ ዳቦ ውስጡን እየሰጠ እያጫወተው ያለ። ተው እንጂ ጋይስ፣ በደንብ እንደማመጥ እንጂ። እኔ አማራ ነኝ፣ ኢትዮጵያዊ ነኝ። በኢትዮጵያዊነት ያልደራደርም። ነገር ግን ስቱፒድ አይደለሁም። ፕሬዚደንት ካክሮች አይሞትም። ፕሬዚደንት ካክሮች አይሞትም። ጸልዩ። የሆነ ሚዲየር ሻወር ምናምን መጥቶ ኢትዮጵያን ካልመታ በስተቀር እንደዚህ በቀላሉ እናጠፈዋለን ማለት እኔ ለእናንተ አስቤ እኮ ነው። ወደ ቀይ ባህር ከሄዳችሁ ላትመለሱ ትችላላችሁ ያልኩኝ። አሁን ግን ላረጋግጥላችሁ፣ አትመለሱም። እናንተ ብልጽግናዎች አትመለሱ። ሄዱ። የማርያም መንገድ፣ የገብርኤል መንገድ፣ የዋቃ ጉሬቻ መንገድ ሰጥቻችኋለሁ። በዋቃ ይዣችኋለሁ። ወዋቃ ወጉሬቻ ወቁልቁሉ ኤርትራ ግቡ። ምንም ችግር የለም፣ ግቡ። መንገዱ ክፍት ነው። ይኸው ፈረሱም ይኸው ሜዳውም ይኸው አይደለም፣ መርከቡም ይኸው ባህሩም ይኸው። እዛ እንግዲህ ሻርኮች እየጠበቋችሁ ነው። ይቅርታ ለንግግሬ፣ በጣም ይቅርታ። ትኽክል እዩ የቤዳ ቀሚጥዎ ዘሎ ነቶም ላዕለዎ ሰብ ስልጣናት ከም በዓል ክቡር ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ከም በዓል እዚ ሙርከኛ ብርሃኑ ጁላ ለይትን መዓልትን ክትዛረቡ ትውዕሉ ዘለኹምስ ካብ ዘረባ ወፂኹም ኪዱ ኣነ ኣምሓራ እየ ከም ኣምሓራይ መጠን ከዓ ንህዝቢ ኣምሓራ ይኹን ንህዝቢ ኢትዮጵያ ኣይትኽዱ እየ ዝብል ናብ ኩናት እዚኦም ኢሎምኹም ኣይትኽዱ መንግስቲ ኤርትራ ወይ ከዓ ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ክስዕር ዝኽእል ሓይሊ የለን እዩ ዝብል ዘሎ። ቴንክ ዩ ዮቤድ ብጣዕሚ ቴንክ ዩ። ነዛ መልእኽቲ ናይ ኣብርሃ ተኽሉ ተገዲስካ ዝሰደድካለይ ኣጋጣሚ ኣይረኣኽዋን ነይረ። እስከ ክቡራት ተኸታተልቲ ንስማዓያ ብሕልፊ ተጋሩ ብትኽክል ኣቐሚጥዎ ደሎ ኣነ ሚእቲ ከሚእቲ ይሰማዓየ ብኤርትራ ደይኮነስ ብትግራይ ክጅመር ኩናት ይመፀና ኣሎ። ናይ ኩናት ሓደጋ ናይ ኩናት ደመና ኣብ ልዕለና የንፀላ ኣሎ እሞ እንታይ መዋፅኦና ክስታይ ንግበር ኩናት ተህልዩ ኣብ መንጎ ብልፅግና ኦሮሞ ኣብ መንጎ ትግራይ እዩ ዝህሉ። እዚ እንተይወድአ ናብ ካሊእ ጣጣ ከይድ ዝብል እምነት የብለኝ። ምክንያቱ ሓንቲ ቦታ ኢለካየ ትግራይ ነዚ ምስ ኤርትራ ዝግበር ውግእ ነጥሙ ቀይሮ እየ ኣሎ። እዚ ስርዓት እዚ ሃንደለቕ ኢሉ ናብ ትግራይ ዘይኣትወሉ ዘለዎ ሓደ ምክንያት ስትራቴጂክ ኣምቢጊቲ ስለ ዝገጠሞ እዩ። ኣብ ልዕሊ ትግራይ ዝገብሮ ውግእ መን ከም ዝሳተፍ መንግስቲ ኤርትራ ኢዱ እግሩን ጠማሚሩ ዲሱ ዝብል ፋኖ እንታይ ዓይነት ሓይሊ ይፈጥር ሽዑ ካፒታል ሲቲኦ ሓደጋ ይወድቕ ዶ? እዚኦም እዩ ኳልኩሌት ዝገብር ዘሎ። እዚ እቲ ስትራቴጂክ ኣምቢጊቲ ማለት እቲ ጌም ንፁር ኮይኑ ማነጅ ክገብሮ ስለዘይከኣለ እዩ ክሻፍ እዚ ተዘይ ኮይኑ ውግእ እንዳሕረልዩ ናይ መጀመርያ ውግእ ናይ ብልፅግና ኦሮሞ ኣብ ልዕሊ ትግራይ ዝኾነ እንተዘይ ኮይኑ ትግራይ ከም ዘላታ ገዲፉ ናብ ኤርትራ እንትኸይዱ እውን ካልእ ሓደጋ ስለ ዝኾነ ሓደ በቲ ዝበልኩካ ከቢድ እዩ ናይ ትግራይ መሬት ተጠቒምካ ካብኡ ትገብሮ ካልኣይ እንታይ ከም ዝገጥሞ ናብ ኢንተርናሽናል ኮሚኒቲ እውን እንታይ ከም ዝገጥሞ ኣይፈልጥን። ስለዚ ክገብራ ዝኽእል ህዚ ምስ ትግራይ ዝግበር ውግእ ናይ ውሽጢ ጉዳይ ኢሉ ንኤርትራ ከዓ ኮንቴይን ምግባር ብፕሮፓጋንዳ ንስኹም ናውዚስ ክትሕግዙ ሲትረፍ ንባዕልኹም እውን ኣብ ሓደጋ ስለ ዝኾንኩም ኢልካ ናይ ስነ ልቦና ፀቕጢ ብምፍጣር ካብኡ ኮንቴይን ትገብሮ ማለት እዩ። ናይ ውሽጢ ጉዳይ እዩ ዝገብር ዘለኹ ኤርትራ ኣብ ናይ ውሽጢ ጉዳይ ከይተኣቱ ገለ ዓጉስለይ ዝብል ኣውያት ብምስማዕ ኣብ ልዕሊ ትግራይ እዩ እቲ ናይ መጀመርያ ውግእ ክገብሮ ዝብል እምነት እዩ ዘለኒ። ብርግፅ ኣብ ናይ ውሽጢ ጉዳይ ትእተው ኢሉ ንኤርትራ ክኸሰሉ ዝኽእል ሞራል የለን ውግእ ስለ ዝኣወጀላ ልዕሊያ ማለት እዩ። እሱ ግን ብሞራል ኣንፃር ምስ ስርዓት እዚ ምዝራብን እዚ ይሰግሮን እዚ ይጥሕሰን ኢልካ ምሕሳብን ስለ ዘይከኣል ስለዚ መዋፅኦ ክኸውን ዘለዎ እንታይ መዋፅኦ ትኽክል እዩ። መምህር ኣብርሃ ተኽሉ ኣቐሚጥዎ ዘሎ መጀመርታ ንትግራይ ኣፃፊፍካ እቶም ሎማዓንቲ ዝረኣኹሞም ማለት እዩ እቶም ናይ ስርዓት ብልፅግና ኣብ ማዓስከራት ናይ ክልል ዓፋር ኮይኑ ደሰልጥኖም ዘሎ ብኢማራት ዓረብ ዝምወሉ ከምኡውን ኣብዪ ኣሕመድ ንዓኣቶም ኣብ ቅድሚት ኢትዩ ናይ መካናይዝድ ከምኡ ከዓ ናይ ካልእ ነገራት ሽፋናት እናገበረ ናብ ትግራይ ንምምፃእ መጀመርታ ትግራይ ዝቆፃፀርካ ብድሕሪኡ ናብ ኤርትራ ዝብል ኣካይዳ ወይ ከዓ እቲ ቀዳማይ ኣጀንድኦም ስለ ዝኾነ እዛ መምህር ኣብርሃ ተኽሉ ክብላ ዝፀንሐት ኣነ ሚእቲ ከሚእቲ ሰማምዐ ወይ ከዓ ካብዚኣ ፍልይ ትርኢቶ ኣላትና ትብሉ ከዓ ኮመንት ክፅሕፉ በዚ ኣጋጣሚ እንዳተላበኹ
كندكس كنتس إرتراونت كور مننا تاينرس عنداولكو بتعمي أزيو دس دبل عوتنا سمعنا دلنا سوداناويان انكو حقوسنا انكو حقوسكم ماشيم كم زعينت دس دبل نجارات تري كلها لعل زخونة نجار إرتراو تسارسرن تحقوسني وزقبا كاد يكونس كم تخبر جنرال سبحات إفريم زبلا قداي سوداناويان حقوسن حقوس تحزنو خلوخا لعليهم حزيننا أو تحزنهم كا أكنيت وطينا دو نبل مالتي كم تكبر جنرال سبحات إفريم كم قال علو سبستانات كابور بريزنت سياسة فور بتحسكا كل إرتراو زبلو منفسن قالني مو بزقاتامي تعمي دس دبل زي سفيح متصنصان كايرو لتصنعي ذا اصوارات زي ازي اعناو صوار سلازغون ازي اعناو صواري اب ايدوم اتين يردتو ناي درون كومون تتوكسي استفالالي بحلف زناي درون تتوكسي درونات كالوتن جلن سفيح زغونه دارغا نشوعت نشومون تورح زغون مسمعات كايرو كم تصنعه تحار شعو آتي خمزي باقا خمسة ناي أزربايجان أزبليس عينت باقا آتي خمزي تات باقا يدوم باقا ربوي بتعمي دس دبل يغني اللي كبرات غاتاتلتي أبتا قداميت كومنتي أبا أخبر فولكمي أبالا سول ميديا خونو بستغالو كومنتان اللي حرداتهم تخولو سبات أبالا سول ميديا خونو نزي چانت أزي حقاز سلزغونة كل جزي أبتا قداميت كومنت ويكا سددنا بولو نقصدهم سددلنا أواساب ممبرشيب كنكون نورمالي أنا ترح زغولون يردتون كحتكمون بزح أيبلن مالتي جن أزيا قدا سلزغون استفلالي سبك قبر كله نزي channel أزي سلزعبيو نزقاتامي ناردوس حفتنا خمخا بينيام نور الدين شويت نازراوي إريتريان فرست زياتهم أولات ناي سول ميديا أبز خلتها معات زخونكم بتعمل بلد بخمس كنوكم يدلي توم زيكمكم كأخذكم بزقاتامي عندكم ساعات شدشن فرغان برلين تايم يرخبنا حونا ودبيتو أب سول ميديا عديمي اللغو نزهلو كنتات زملكت مالتي خاب تقراي بقدتها مدب كلونا كلاتكم تخطات التخاخد ساتفو أزي أقداس لزغونا يغني اللي سسناي ودحمكم شكرا من أرض سيموت لأريتريا رعت العهود البابليغو شكرا من أرض سيموت لأريتريا رعت العهود